تساں ݙیہدے پئے یوٹیوب چینل حارث خان ولاگ تے نال فیس بک پیج ݙیہدے پئے وے۔ انشاءاللہ امید رکھساں سارے دوست خیر خیریت نال ہوسن۔ تے ساݙے دیہات دے وچ ہک نویں شے ہے، بالکل ٻالاں دا جھولا ہے۔ تے استاد کھڑا ہے، وزن ہی برابر کریندا کھڑا تاکہ ٻال کوئی اوں تے نہ ڈھہ ونڄے۔ اے تہاکوں ݙکھائے نا ایندا سارا ماحول۔ ایں تے ݙیکھو استاد، اے محمد خالد استاد ہے لالا، ایں تے ݙیکھو۔ مزہ آندا پیا ہو کہ نہیں آندا؟ اے ݙیکھو بھائی، دیہات دے وچ ٻالاں دی رونق لائی کھڑا ہے، نال ہی نال ݙیکھو۔ اے ٻہوں مزے دی شے ݙٹھی، ٻال ٻہوں زیادہ ہی خوش ودن۔ تے اے ٻئے جھولا جھولݨ آوݨن تقریباً۔ اے ایں تے ݙیکھو، ہا ہا ہا۔ میکوں اگر پچھے ہٹ ونڄے تاں کہیں غزی نہ لڳ پووے۔ ایں تے ݙیکھو جھولا، ٻہوں مزے دا جھولا نہیں استاد؟ بس ہݨ انہاں دا سٹاپ بند تھی ڳئے، انہاں کوں لہیندے پئن تلے تے ہݨ ٻلھیاں کوں ٻلھیسوں۔ ایں تے ݙیکھ چنڳے اُچے نہیں وڑدے نا او، اے تاں۔ مزہ آندا پیا ہو؟ تہاکوں تاں پچھدا، مزہ آندا یا نہیں آندا؟ اوئے ݙساؤ نا، مزہ آندا کہ نہیں؟ لا ساݙے نال کوئی آہدے ساکوں مزہ نہیں آندا۔ اے تیرے کافی زیادہ شغل لائے کھڑے، رونق ہے میلہ ݙیکھو۔ تو جڑا کشمیر بوتل وچ کیش ہے خالد استاد، خالد استاد، اس بوتل وچ کیش ہے جیڑھی سامݨے پئی ہے؟ اچھا، صحیح پھردی ہے بات۔ صحیح ہے، سامݨے تیل پئے بوتل دے وچ۔ اتھاں جیلے ݙیندا بالکل ہی سپیڈ زیادہ تھی ویندی ہے۔ پر نتھی تے جیڑھے وݙے کھڑے نا، چھوٹے ٻالاں دی کوئی ترتیب بݨا گھنسوں، اتھاں وزن برابر کرݨا پوندا تاں۔ آوݨ دا طریقہ ݙیکھو استاد، ݙیکھو، انہوں او کنڈی پا ݙتی نے، انہوں اے کنڈی پیندے پئن۔ ایں تے ݙیکھو زنجیر گھتیندا ودا اے نکا چھوہر۔ اے تاکہ ہلے نہیں تے ڈھاوے نہیں۔ ٻہوں ہی زیادہ پکے کم نہیں اس جھولے دے، ݙیکھو۔ ایں تے ݙیکھ۔ ایں تے ݙیکھو خالد استاد ناپ کے لہیندا کھڑا ٻالاں کوں۔ اتھوں پوڑیاں کونی بݨیاں ہوئیاں نا۔ اے آہدا میں اوکا لاہندا نا۔ تے میرے خیال ہے ہک ٻال 10 روپے ہے، چکر کھویندا تقریباً 4-5 منٹ کھویندا رہندا ہے۔ صحیح حساب ہے، 10 روپے گھندا تے ٻالاں دا شغل لائی کھڑے ݙیکھو۔ استاد وزن برابر کریندے پئے، ݙوجھی شفٹ چل ڳئی ہے۔ پہلاں کوں لہا چھوڑیس۔ اے بھائی استاد ٻہوں سیاݨا، اُتے وصولی کریندے ݙیکھو۔ اے اپݨا اپݨا قانون ہوندا ہے استاد، ݙیکھو۔ نہیں، ہک ٻئے جھولے کھواویں، ویندا متاں کنائیں۔ اڄ تاں نہیں۔ کریمہ کنڈی کڈھ۔ اے بھائی شروع کریندے پئن، اے واہ شروع کریندے پئن۔ اوکا نہیں چاہندے، اللہ دا ناں چاؤ نا چھوٹے۔ اتاں ویندے وے ݙر تاں نہیں لڳدا؟ ہاں آؤ۔ اوئے طلحہ، اتاں ویندے ݙر تاں نہیں لڳدا، ݙساؤ نا۔ ݙر لڳدا ہے؟ ہاں، اے ݙٹھے، اے تکڑا ٻال ہے، نور الہی دا ٻال ہے، ٻہوں تکڑا ہے، ماشاءاللہ۔ ایں تے ݙیکھو استاد۔ کوئی ݙر شر کونی لڳا کھڑا۔ اے بھائی وݙا بندہ آندا پئے، 50 روپیہ گھندے کھڑے، پتہ ہووی۔ لڳدا ہے انہاں دے روم۔ ہاں، چڑھیساں نہیں۔ میں آہدا فی الحال بس کروں چا۔ وت تہاکوں کائی ٻئی جا شغل ݙکھیسوں زیادہ۔ جیڑھا اتھاں رش ہوسی۔ اس ٹائم رش کونی، حالے سویل ہے۔